Yeah.
और बिछड़ो हर एक लकब प्यारा है हल करने मेरा हो गए तो मसला हल कर ले मेरा बादशाह कर दिते मैं बड़ा परेशान रहा एक ही मसला है हजरत यूसुफ अलैहिस्सलाम से तबादला लगे आदिल खुदा जमीन आसमान हला दे जल्जले शुरू बादल आवने हवा तेज आंधी और अजहाद आवना सारा तुस जानते हो बचड़ा मैजर वे मैं तो अगे पढ़े कौन सुना बने हजरत यूसुफ अलैहिस्सलाम नु तमाचा लगे वो अर्स फर्स हला देवे ते मासूम सकीना नु मासूमा नु लगे मालिक तो दरूद इन्ना ते पढ़दा इन्ना ते जुल्म होंदा रे मेरा मसला हल इंजो है मैनू इन्ना दी शान नसी गई ये ताकतवर इतने बाकी सारे थोड़ा जा जुल्म बर्दाश्त नहीं कर सकते उन्हां दा सबर घट है इन्हां तो ये ताकतवर इतने अस दां दा ही इशारा कर दें नहीं दाने जमीन फटना चाहती आई ये हाथ रख दें तो पता है हर जाते लिखिया पे जमीन कमदी पे आई ना मौला अली अलैहिस्सलाम उसके हाथ रखे ये बने क्यों बेच सकते रुक जा रुक गई तो मेरा भाई ये सारे मोहम्मद भी सारे अली भी बीबी दा शाम आवना कायनात मुक वजनी आई लेकिन उत्थे वजना जरूरी है सब कुछ मनवा थोड़ा जहा पर्दा हटे सूरज चुप वजे इत्थे बीबी कड़िया पा के उत्थे क्या ताकत है बीबी दी बीबी क्यों है शाम क्या बढ़ के है क्यों जमीन और आसमान खड़ा रहे सारी वजह दस प्या हक का एहसास बनी है मखदूमा कड़िया पा के शाम है तो मैं वो अजमत सुनाना चाहना क्या बन के हक का एहसास बनी है बन गए तो ही
بند کرے نادا کی رسالت بند کرے توحید کی چاہت بند کرے نانا کی رسالت بند کرے بابا کی ولایت بند کرے بھائی کی صداقت بند کرے بابا کی ولایت بند کرے بھائی کی صداقت بند کرے مذہب کو دے گئی طاقت ہے بڑا مذہب بن گئے علی اکبر تو میں شیر تائیں پہنچنے کی کوشش کرے نا بی بی کیوں آئے دربار بی بی خطبہ پڑھیا تے فرمایا بابا علی یہ شام فتح نہیں میں تیری بیٹی نے فتح کر لیا بڑے شور آئے بڑے سفیر آئے ہوئے ہیں بی بی نے یزید سامنے آ کے فرمایا کیوں مرائے میرا بھرا حسین بول آدھا میرے اختیارات نہیں بنا بی بی فرمایا تو تیرے ہی ہے کیا ہے تیرا اختیار آدھا میں اکنے ملکاں دا بادشاہ ہاں میں جو چاہواں میں وہ کر سکدا حسین مینوں منے میں مرا چھڑے فرمایا تو کیا کر سکدے آدھا میں جو چاہواں اس لیے ہر پاسے میری شاہی ہے میں کر سکدا بی بی فرمایا جے تو اتنا طاقتور ہے تو پھر دو کم میں دس دیا کر ایشورے اٹھا دے گل دیا گھنٹیا گھوڑے دے شمبا دے شور روشن دانا لی ہوا رو ادھا اے میں نہیں کر سکتا فرمایا پھر تیرے کیڑے اتنے ہوا روکا روکا ادھا ہے میں نے سر چاہے کڑیاں پائی کھڑی ایڈی وڈی بادشاہ نو چیلنج وہ پیادہ میں نہیں روک سکتا بی بی فرمایا آج کر سا روک کے بندے دے سا جن دا سا گھٹی بندے تڑپ دے یزید تڑپے آئے جنا تو انو کہیں نہیں دے سیا ادھا اللہ واسطے معافی دے مر دے آئے بی بی فرمایا اقرار کر میں فاتحہ جو آنکھ سے لکھ دے سا سا چلن دے چلن دے تھی کائنات بی بی نے کیا سمجھ دیں بندے مجبور کئی علی نہیں مظلوم مجبور نہیں سا چلے اور سب تو پہلے سفیر بولے دے پاس نال بیٹھے او یزید اکی نو مرائی جن دی بھین دے وچ اتنی طاقت ہے تو کائنات دا نظام روک سکتی اس سر جھکائے نہیں دس گیا سر جھکائے بی بی فرمایا دے کول نہ پوچھ میں اس دے سامنے کھڑ کے دس رہے میں کڑیاں پائی ہیں تان میں اتھائی من ماملے تو بھی سنے اس سارا دربار ہی سنے بی بی فرمایا یدی سن میں کونہ تے بین مجبور سمجھے تیرا پرک میں انہیں بھیرا دی نسل دی زامن بنی ہے میں مجبور نہیں او یزید سن میں کونا تیری اوقات کیا ہے تیری جرات کیا ہے میرا خطبہ سن مخدومہ پہ فرمین دن میں ہوں سلطان کی بیٹی کل ایمان کی بیٹی فرمین دن میں ہوں سلطان کی بیٹی کل ایمان کی بیٹی میں ہوں
سلطان کی بیٹی کل ایمان کی بیٹی میں ہوں سلطان کی بیٹی کل ایمان کی بیٹی دورج زلائل جہاں میں ہوں عمران کی بیٹی دورج زلائل جہاں سننا بھائی عمران کی بیٹی تیرا درد گرا جاؤں گی تیرا نام مٹا جاؤں گی تجھے کالی بنا جاؤں گی تو کے گرمانا تجھ پر تجھے کالی بنا جاؤں گی نفرت ہے تجھ سے بس نفرت ہے جو تیرا ہے وہ سبھی بدعت ہے نسبت نال میں قصیدہ پڑھنے کی میں پڑھ لے قصیدہ آج ہے رومن علی دیوار آج ایک دیر کا بھیرا دیر تو نکل کے دنیا پہ بھر گیا سارے کالے کپڑے وہ ان نکھڑیا بھیڑ تو بھاوے اوندا روضا سونے دے اج وی آندا ہے مینوں آکھو غریب الغربا جتنا آخری بندہ پرسی میں درد بھرے ہوئے پڑھنے جو کچھ میرا علم ہے جو کچھ میری اوقات ہے میں نے مدینے والے قبول کیتا تو میں کیا کرا میری کیا اوقات ہے شام وچ زلزلہ آیا تے یزیدی گھبرا گیا وزیر مشیر تکے بھی دسی ہر روز زلزلے آتے ہیں اگے تھوڑے ہیں اج بہت بڑا زلزلہ ہے وزیر مشیر اسی سمجھ نہیں آتی یہ جدن دے مدینے والے سید اتھے آئے نا شام زلزلے پہ آ دے ایک بندہ ٹوٹا ہوا قریب ہے آدھا جے جان دی امان ہو رہی میں نے وعدہ کرو تو ایک کہانی کوئی میں سنے گا میں نے پتہ لگ گیا زلزلے کیوں آنے تو انہوں آواز دی سمجھ آ رہی ہے بھائی سارے انہوں سمجھ آ رہی ہے آواز دی ٹھیک ہے آواز دی سمجھ تو انہوں آنے چاہیے باقی ٹھیک ہے یاد جان دی امانو کیوں آنے زلزلے یہ بندہ یزید دعا دے تو میری ڈیوٹی لائی ہوئی ہے مظلوم کربلا دے سر دے تاش تے سر ہوں دے اُتے رومال ہوں دے تو میں ساری رات پائے کے پارا دے نا پتہ نہیں تے ان چونکی تو ہے تو سمجھے تیر نال سم تو ان کے رب پتا غریبہ دیا راتا کنے نظر دینا ادھر تیرا مطلب کیا جلدی دسا اے ادھر جدھر تسا سامنے جو تیرا ڈھل دی زندان تھی چھوچی تچی جنی ویڈ کرے دی بابا نہ تو لبنے نہ اکبر بھیرا دستے مٹیاں تے نیدر نہیں آتی بابا دھی رول گئی آج سنے میرا دل لے میں رومن دل سبا سبا میں بھی روما تو سائی رو پوری سے واسے اچھائی بھی اتنے خاص کی ٹکنے مظلوم رومن پتہ نہیں کتنا کتنا سفر کر رہے ہیں
اور کلے نہیں شادی ماں بہنا دیا ہوئی بیٹھے یہ بندے پوچھ لا رہے ہیں جن دے سدھار تو نہیں دینا ہر پاسے تھی بیٹھ کو کوئی نہیں بھائی شادی نہیں نبدی پاک گھرانے بغیر پاک رسول دا گھرانے مولا علی دا سیدہ دا گھرانے مولا حسن مولا حسین علیہ السلام دا گھرانے حسن نوکر ہے انہوں نے یاد ہے وہ بچی بہن کرے دیے چونکہ میں مظلوم کربلا دے ساتھ کول بیٹھا ہوں نا یہ درد نہیں تے غلط بیان نہیں لگتا کدی ساری در پہ اٹھے ہوئے مدت ہو گئی پتہ ہے اسے واسطے جان دی امان مانگی اج صرف در پہ نہیں ہوتی او تو رومال ہی ہٹ گیا تے کی آکھ رہے تے میں سچ آکھ رہا سنن دی جرات پیدا کر تے پھر کیا ہوئے تے اچانک حسین بادشاہ دے چہرے تے جلال آنا شروع ہو گیا او بادشاہ رہنا کہ میری مجبوری میں احترام کی جاتا او جی انہوں نے مرضی ہے نہ چاہے نہ باپ کے میں احترام نہ چاہ سکتا یہ تو پھر چہرہ سرخ ہو گیا بالکل سرخ کوئی زخم نہیں کسی کا حالانکہ پہلے زخمی ہے پھر کیا ہوا یہ تو وقت اس اکھا کھولی ہے اتنی مدر تک اٹھویا اجی اکھا کھول لے دے دہر نامی سپاہی یہ دا فوجی یہ دا ملازم آدھے سچی گلتا اے ہی یہ تیرے کل مرے ہی کوئی گئی اتا میں کیا سوڑ رہے ہو یہ دا سچے کھپے دے دائی آئی یہ دا سار پرواز کی دائی یہ چھت دے برا بر گئی تے زندہ نہ لے پاس مو کر کے آدھائی آلیا بھی میری دھین چپ کرا معصومہ دے بین میں نہیں پرداشت کر سکتا دو جی حقل مارش میری معصومہ میں تیرے ملے نہ دا پریشان ہو کمال ہے یہ اگر میرا خیال ہے کہ پیو دھی مل پہ نا تو شہر زلزلے نام ہے ایک سپاہی اور بدے اور دنائی حارس میں زبیدہ ایک کربلا پھنج ادار فوج لے کے لیے یہ دی ڈیوٹی ہے سار حفاظ اپنال شام پہنچا یہ جدید دعا دے تو تا کربلا ہوں کوئی نہ تو ان سمجھ آ رہی ہے میں نہیں آنے کی دے آواز سپیکر دی صحیح آ رہی ہے ہاں جی کوئی نہیں آ رہی میرا اتنا تجربہ ہے مدت ہو گئی نوکری کے لیے اور سپیکر دی آواز ہی سمجھ نہیں آتی اور پہلے کوئی ٹھیک کر میرا بیٹا ادلا بھی یہ ہن آئی ہے یا نہیں آئی کوئی نہیں آئی بھائی ایک ٹھیک ہے انہوں نے ٹھیک کرا اے ہن میں مطمئن ہوں میں نے اپنی سمجھ ہی آمن لگ دی اگے میں کوئی نہیں آ رہی بڑا میں معصومہ دا بسائے بندے میرے منہ والے پاس ایویں دیکھے انہوں نے سمجھ آوے تو انہوں میں سمجھ نہیں آ رہی ٹھیک ہے کہ میری واسطے ٹھیک ہے میں ادھر ہور آواز نہ ہوئے انہوں نے مومنہ دا کوئی حساب کر اور انہوں نے سپیکر باندھے نہیں میرے نے کچھ نہ کی اللہ اکبر اے حارث بن وقید آدھے جی اے گا لینا کتنا جلدی ہوں دائی حسین بادشاہ دا سار زندہ میں بھی میں تیرے نال وعدہ کرے نا جدا دھیدی جھولی پیو دا سار گیا پہلے بھائیں تے نموئی تے نوچے تے مروے سی جدیدہ دیں گے دا وجہ دعویٰ ادا ظالم اس پیو تے دھیدی محبت نو میں دیتے میں کربلا ٹپے تے بیٹھا رہا اتنی محبت نہیں میں یہ بھی سنے ہیں یہ پیو دے سینے تو بغیر سمجھی بھی نہیں ایک پورا دن چون سالہ دی سیدہ دی
پیو دا دامن نپ کے کربلا ٹردی رہی بھکھی بھی آئی ترے دن دی پیاسی آئی اے ادے لاش ہی چوے دی رہی بھاوے نہ جا سکدی میدان وچ پیو کلا وے نس جڑا رش جو باہر آ ونیا اس لے نال آسرت کریں گے بڑی پیو نال محبت اس اے دے ایک میں ہور منظر دتے جدا مظلوم کربلا دے سارے مکھ گئے ان بھیڑا سوار کیتا ہے بچی نظر نہیں ہے یا دے حملے کرے دارے نظر نہیں ہے بج دے گھوڑے دی زیر دلت ہے حسین بادشاہ بچی نظر نہیں ہے یا دے غریب سرایا تے میں خیمے والے پاسے دیکھے او جڑی پیو دا دامن نپ کے ٹر دی ہے یا مر گئی ہے یا اونو نیندر آ گئی ادھر دو جہاں ہوکا غربت ہے تی جہاں ہوکا ہے یاد آئے میں جٹھا ہے خیمے آلے پاسے اوہ چون سالہ دی بچی دو میں ہاتھ ودا کیا دی بابا غریب نہ سجاوے میں آدھی پہیا موجزہ میری سہر نہ دیکھے ایتھو پر سمائی تجھی گھرے بسم اللہ بھلا ہو جائے حارس پہ وکید آدھا ہے یزید میں تنو کیا دسا اگر میں ٹھپے دے بیٹھا ہے میں بچی نو آدھا نٹھے دے سپاہی نو آکھا ہے اوہ آگے اوہ جنی کافی دیر میں نظر نہیں آئی اوہ آگے اے آدھا میں اٹھے آ میں دیکھے لگیا بھیڑ بہت زیادہ حسین بادشاہ زخمی بہوئے پتہ نہیں ہو سجدے تو سر چاہے یا کوئی نہ اے بچی بہو چھوٹی گھوڑے دے نال گھوڑے فوجی دے نال فوجی ایک ہی میں گزر سی اے آدھا میں سوچا جو گم میں ہے بچی میری نظرہ جو ہے وہ ہوئی اے آدھا میں کی بہتر چھوڑ کے دے دا ہو دا آنکھیں گئی ہے اچانک میری نظر گھوڑے دے سنبا کھول پئی ہے دیکھا تک گھوڑے دے سنبا نلو بائے کے وہ دی گزر دی آئی دے آدھے بابا میں آدھی تا پئی ہے علی اصر کیوں پینگے جو جھڑ کے لبائے یا حسینہ کے یہ معصومہ کیوں آئے جہاں نظر کو بنیا بی بی دامنا مولا اے نانا دے جو میں نے بچائے ہو مولا فرمائے دے ہیں ہے کوئی میں نے مشہر جو میں نے مدد کرنا یہ بچڑا ہوندہ تا غازی مولا نے چھٹی دے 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 اور سارا جہان ختم کر دے بیا جن نہ ہوئے بسم اللہ بسم اللہ اے آدھے گھوڑے آدھے سنبا دے نالو بائے بائے کے گزر دیا دیا ہی بائے بائے کے ٹرن نال تھکی جو ہے ایک حیوان گھوڑے نوا کس را دیو میں تھک گئی را دیو میں سیدہ دیا امام دی دیا اے آدھے بھاوے دشمن دے گھوڑے آئیں رو دے گئے تے حد دے گئے بچی نو را ملتا ہے جدا مسلمان آئے نو نا را نہیں گتا اے آدھے تے وری جھنیے جدا تی وری جھن کے اٹھئے ایک چٹی داری آگے شامی کل پچھ راز کے داری میرا بابا دیتھائی آدھے تو کونے تیرے بابے دن آگیا ہے آدھے میں معصومہ میں نے بابے دن حسین ہے آدھے حسین بچی نو چھپ کرا مانا لہائی کوئی نہ آپ پہ رو رو چھپ کر گئی
وقت سجے کبھی دیتا وہ شامی کھڑائی ہاتھ بن گیا دی ماں تلی ہون دنس میرا بابا کی دے بیٹے یہ عدد سپائی نہیں دسیا میں اپنی پنج ہزار فوج دے بیٹے تلوارا کٹوئے انہاں کے جی تھے لڑن دے حکم تسان کوئی نہیں اسا کہ تھوڑا جنرل میں حکم کوئی نہیں لیکن ایک چھوٹی جی دھی پیو نو ملے پیا دی میں ایک پیو تے دھی نو ملدا دی یاد ساڈی نا تلوارا نکلی ہے جتھے سارے لوگ رات تو ہٹ گئے بچی نو پیو سجدے تے نظر آئے بابا کھول کے بھجری آ گئی آئی آدھی بابا میں آ گئی ہاں ماتمی بیٹھے دیکھے میرے پاس یہ تو مظلوم دا سر سجدے تو نہیں ہلیا وقت سجے پاسے آ کے بہ گئی ہے آدھی بیٹھے بابا میں سکینہ میں ملے نہیں ہاں یا دا سر نہیں ہلیا دو جی اکر مارش بابا میں ہو جلی تو آدھے سینے تے سمجھی ہے یا دا دو جی حکل تے حسین نہیں بولیا وقت پیو دی محبت مجبور کی تس جھک دے مولا المولا آدھی بول نہ بول میں دا رک سا دا ویک میں ولی ویک صدقے صدقے مولا حسی میں حیران کھڑا ہوں کیوں نہیں ہوگا بسم اللہ کرم بسم اللہ بس ہن مطمئن ہو گیا زندگی اونے دھیاں دے پردے اونے میں دعا منگدا آمین کہ اللہ انشاءاللہ کہیں دی دھی دا ایمان نہ مکے انشاءاللہ دھیاں دے مان سلامت رہے بھاوے امیر دی ہوے تے بھاوے غریب دی ہوے بھاوے شیعہ دی ہوے تے بھاوے سنی دی ہوے دھیاں دے مان نہ مکے کیا دا جے تو ساڈے مارج میں قریباں حسین نہیں بولیا ادھر میں بڑا پریشان ہوں بڑی اوکھی آئی ہے ہن کیا بن سی تو بولے ہی نہیں پتہ نہیں مک گیا ادھر تو سر سجدے جو ہلے ہی نہیں اتنا میں کر سکتا مور میں کیا کرا حارث بن وقید دادا بچی چھٹا صاحبہ کوٹی کری خیمے آلے پاسے نٹھا میں سوچیا انہاں دا بچیا کوئی نہیں ہن کینو ویدی اے ادم دے کہ ضعیفہ پر کا پا کے کنا تو دوبارہ ہی کھڑیے اس انچا دا نال اشارہ کیتا والا نہیں بھولے گا ایک نال ایک ہو گیا یا اے اوتھے یا او ایتھے والا اے ادم بچی پہلا قدم کھیمے والے پاس جائے کئی واری مر کے پیو دا سیدا دتھے سر نہیں ہلیا ہاتھ بن کے دیکھ کھڑی جا سک تکلیف نہ کر
ਇਤਾ ਗੋਸ਼ਤ ਨਾਲ ਪਿਆਂਦੇ ਖੂਨ ਪਿਆ ਲੜਦਾ ਮੈਂ ਧੀਆ ਫਰਮਾਇਆ ਮੈਂ ਲਾਜ਼ੇ ਵਾਸਤੇ ਝੋਲੀ ਹੈ ਵਕਤ ਲੱਭਣੀ ਨੇ ਐਨ ਪਿਓ ਦੀ ਝੋਲੀ ਚ ਬੈਠੀ ਨਿੱਕੇ ਨਿੱਕੇ ਹੱਥ ਪਿਓ ਦੀ ਖੂਨ ਵਾਲੀ ਜਾੜੀ ਚ ਲਾ ਕੇ ਦੀ ਹੈ ਬਾਬਾ ਇਹ ਤੈਨੂੰ ਕਿਉਂ ਮਰੇ ਨੇ ਮੇਰਾ ਬਾਬਾ ਅਲੀ ਹੈ ਮੈਂ ਸਿਗਾਦਾ ਹੈ ਬਾਬਾ ਮੈਂ ਸੁਣੇ ਇਹ ਜਿਹੜੇ ਤੁਹਾਨੂੰ ਮਰੇਂਦੇ ਵਦੇ ਨੇ ਮੁਸਲਮਾਨ ਹਾਂ ਮੇਰੀ ਧੀ ਮੇਰੇ ਡਾਂਡੇ ਦੀ ਉਮਰ ਬਾਬਾ ਧੀ ਦੀ ਮਨੇਂਦੇ ਜੀ ਮੇਰੇ ਪੇ ਬਾਬਾ ਉਹਦੇ ਟੁਰੋ ਜਾਂ ਜਿਹਦੇ ਮੁਸਲਮਾਨ ਹੋਏ ਨੇ ਸਬਰ ਕਰਨੇ ਪਾਣੀ ਮਿਲੇ ਤਾਂ ਪੀਵੇ ਨਾ ਮਿਲੇ ਤਾਂ ਸਬਰ ਖਾਣਾ ਮਿਲੇ ਤਾਂ ਖਾਵੇ ਨਾ ਮਿਲੇ ਤਾਂ ਸਬਰ ਜੀ ਬਾਬਾ ਅਗਲੀ ਗੱਲ ਸ਼ਿਮਰ ਨੇ ਕਰਨ ਦਿੱਤੀ ਇਹ ਕੰਨ ਪਿੱਛੋਂ ਆ ਕੇ ਉਸ ਬੇਅਦਬ ਨੇ ਬੇਅਦਬੀ ਕਰ ਦਿੱਤੀ ਇਮਾਮ ਨੂੰ ਇੱਕ ਹੱਥ ਦਾ ਸਹਾਰਾ ਲੈਣਾ ਪਿਆ ਇਤਨਾ ਹੀ ਮੈਂ ਪੜ੍ਹ ਸਕਦਾ ਇਸ ਤੋਂ ਜ਼ਿਆਦਾ ਮੈਂ ਖੋਲ ਕੇ ਬਾਕੀ ਪੜ੍ਹਵੇ ਦਿਨ ਮੈਥੋਂ ਨਹੀਂ ਪੜ੍ਹੇਗਾ ਮੇਰੀ ਮਜਬੂਰੀ ਬੀਬੀ ਪੁੱਛਿਆ ਹੈ ਬਾਬਾ ਇਹ ਗੁਸਤਾਖ ਕੌਣ ਹੈ ਮੈਂ ਮੇਰੀ ਧੀ ਜਿਹੜਾ ਆਇਆ ਖਲੋਤਾ ਨਾ ਇਹੋ ਮੇਰਾ ਕਾਤਿਲ ਜਿਵੇਂ ਨਾਨੇ ਦੱਸੇ ਨਾ ਵੀ ਤੇਰੇ ਕਾਤਲ ਦੀ ਸ਼ਕਲ ਇਹੋ ਸੀ ਇਹੋ ਅਗਲੀ ਗੱਲ ਸ਼ਮਲ ਨਹੀਂ ਕਰਨ ਦਿੱਤੀ ਅਦਾ ਹੁਸੈਨ ਝੋਲੀ ਚ ਕੌਣ ਹੈ ਸੇਦਾ ਦੇ ਗੱਲਾਂ ਭੁੱਲ ਗਏ ਉਹ ਜਦੋਂ ਮੈਂ ਤੇਰੀ ਕੈਦ ਛੁਡਾਈ ਆਈ ਤੈਨੂੰ ਖਾਣਾ ਖਵਾਏ ਤੇ ਠੰਡਾ ਪਾਣੀ ਪਿਵਾਏ ਤੇ ਆਖੇ ਹੁਸੈਨ ਠੰਡਾ ਪਿਵਾਏ ਤੇ ਮੈਂ ਰੋਂਦਾ ਖੜਾ ਤੇ ਆਖਿਆ ਰੋਂਦਾ ਕਿਉਂ ਹੈ ਮੈਂ ਤੈਨੂੰ ਦੱਸਿਆ ਨਹੀਂ ਮੈਂ ਤੈਨੂੰ ਠੰਡਾ ਪਿਵਾਇਆ ਤੇ ਮੈਨੂੰ ਦੱਸਾ ਮਾਰਨਾ ਤੂੰ ਆਦਮ ਹੈ ਨਹੀਂ ਹੋ ਸਕਦਾ ਮੈਂ ਤੈਨੂੰ ਦੱਸਿਆ ਦੋ ਦਰਿਆ ਵਾਹਦੇ ਪਏ ਹੋ ਸਿਰ ਫਰਮਾਇਆ ਇੱਕ ਉਹ ਪਿਆ ਚੱਲਦੀ ਇੱਕ ਇਹ ਪਿਆ ਚੱਲਦੀ ਇਹ ਨਹਿਰੇ ਉਹ ਦਰਿਆ ਅਗਲੀ ਗੱਲ ਯਾਦ ਕਾਹਨੂੰ ਜਿਹੜੀ ਮੈਂ ਤੈਨੂੰ ਆਖੀ ਤੂੰ ਮੇਰਾ ਕਾਤਿਲ ਹੈ ਤੇ ਤੂੰ ਮੈਨੂੰ ਕਤਲ ਕਰੇ ਸੇ ਮਰੇ ਸੇ ਲੇਕਿਨ ਖਿਆਲ ਰੱਖੇ ਜਦੋਂ ਤੂੰ ਮਾਰਨਾ ਸੀ ਤਾਂ ਮੇਰੀ ਝੋਲੀ ਚ ਮੇਰੀ ਨਿੱਕੀ ਜਿਹੀ ਧੀ ਆਈ ਬੈਠੀ ਮੇਰੀ ਧੀ ਨੂੰ ਕੁਝ ਨਾ ਆਖੇ ਉਹ ਚਲ ਤਵਾਦੇ ਕਰੇ ਦਾ ਹੋਏ ਉਹ ਹੈ ਜਿਹੜੀ ਮੈਂ ਦੱਸੀ ਮੈਂ ਤੂੰ ਬਗੈਰ ਸਮਝੀ ਨਹੀਂ ਕਾਤਿਲ ਆਖਿਆ ਭਲਵਾਨ ਤੂੰ ਟੁਰੇ ਨਾ ਜਾਂ ਮੈਂ ਟੋਰਾ ਇਮਾਮ ਜੰਨਤ ਚ ਪੋਸ਼ਾਕਾਂ ਭੇਜੀਆਂ
ਗਰੀਬੀ ਦੀ ਮੋਹਰ ਦੱਸਵਾ। ਮੈਨੂੰ ਪਤਾ ਨਹੀਂ ਜੂ ਇਹਦਾ ਗਰੀਬ ਹੋਵੇ ਸੀ, ਵਰਨਾ ਮੈਂ ਕਾਸਦ ਭੇਜ ਕੇ ਹਵਸੀ ਚੋਂ ਫੌਜ ਮੰਗਾ ਲੈਂਦੀ। ਹੁਣ ਇਹਦਾ ਛੁਣਾ ਮਣਾ ਲਈ ਕੋਈ ਨਹੀਂ, ਮੁੱਕ ਗਈ ਤਮਹੀਦ। ਆਖਰੀ ਸਰਦਾਰ ਇਹਨੂੰ ਅੱਲਾ ਨਾਲ ਖੇਡਣ ਜਨਾਬ ਫਿਜ਼ਾ ਦੇ ਧੀ ਦੀ ਨਜ਼ਰ ਪਿਓ ਤੇ ਕਾਤਲ ਸੱਜੇ ਪਾਸੇ ਆ ਖੜਾ। ਹੁਸੈਨ ਦੱਸ ਕਿਵੇਂ ਮਾਰਾ? ਸੈਦ ਦੇ ਅਕਬਰ ਦੇ ਬਾਅਦ ਹੀ ਕੋਈ ਜੀਵਨ ਦੀ ਲੋੜ ਹੁੰਦੀ? ਜਿਵੇਂ ਦਿਲ ਲਈ ਮਾਰ ਅਦੇ ਮੈਂ ਤੇਰਾ ਅਹਿਸਾਸ ਨਹੀਂ ਕੀਤਾ। ਪੁੱਛਦਾ ਕਿਉਂ ਹੈ? ਅਦੇ ਸਾਡੇ ਖਾਨਦਾਨੀ ਅਸੂਲ ਹੈ, ਅਸਾਂ ਮਰੀਵਣ ਵਾਲੇ ਨਾਲ ਤਰਾਇ ਗੱਲਾਂ ਕਰਦੇ, ਤੁਸੀਂ ਕੁਸ ਇੱਕ ਮੰਨਦੇ ਦੋ ਨਹੀਂ ਮੰਨਦੇ। ਸੈਦ ਅਦਾ ਪੁੱਛ ਅਦਾ ਹੁਸੈਨ ਮੈਂ ਤੈਨੂੰ ਇੱਥੋਂ ਮਾਰਾ? ਭੁੱਲ ਨਹੀਂ ਗਿਆ, ਅਗਲਾ ਲਫ਼ਜ਼ ਔਖਾ ਹੈ। ਰੁਕ ਗਿਆ, ਕਿਆ ਮੈਂ ਇਹ ਪੜ ਸਕਦਾ ਜਾਂ ਨਹੀਂ ਪੜ ਸਕਦਾ? ਮੈਂ ਸੋਚਣ ਲੱਗ ਗਿਆ, ਵੱਧ ਇਸ ਕੇ ਕੀਤੇ ਇਨ ਸਿੱਧੇ ਵਾਲੇ ਪਾਸੇ ਸਾਰਾ ਹੀ ਨਾ, ਤੇ ਵੱਧ ਇਸ ਇਨ ਕਰਕੇ ਨਾ, ਤੇ ਇਸ ਆਪਣਾ ਕਦਮ ਹੀ ਕਿਦਾਈ ਰੱਖੇ ਤੇ ਆਦਾ ਇਨ ਮਾਰ ਕੋਈ ਇਹੋ ਜਿਹਾ ਲਫ਼ਜ਼ ਪੜਵਾ। ਮੈਨੂੰ ਸੋਚ ਕੇ ਪੜਨਾ ਪਾਉਂਦਾ ਜਿਹਦੇ ਨਾਲ ਸਹਿਣ ਨਰਾਜ਼ ਹੋ ਜਾਂਦਾ। ਮੌਲਾ ਦੇਖੇ ਇੱਥੋਂ ਮਾਰਾ ਜਾਂ ਇੱਥੋਂ ਮਾਰਾ? ਹੁਣ ਸੁਣਨਾ ਬਈ, ਇੱਥੋਂ ਮਾਰਾ ਜਾਂ ਇੱਥੋਂ ਮਾਰਾ? ਜਿਹੜੇ ਧੀਆਂ ਦੇ ਪਿਓ ਬੈਠੇ, ਇਸੇ ਵਹਿਣ ਵਾਸਤੇ ਮੈਂ ਮਿਹਨਤ ਕਰ ਰਿਹਾ, ਇਸੇ ਵਾਸਤੇ ਮੈਂ ਅੱਜ ਇਸ ਲਹਿਜੇ ਸ਼ੁਰੂ ਕੀਤਾ ਹੈ। ਐ ਵਹਿਣ ਸੁਣਿਆ ਹੋਣਾ, ਇੱਥੋਂ ਮਾਰਾ ਜਾਂ ਇੱਥੋਂ ਮਾਰਾ? ਇਹ ਸ਼ਿਮਾ ਰੱਖਿਆ ਇਮਾਮ ਨੇ ਫਰਮਾਇਆ, ਜ਼ਾਲਿਮਾ ਥੋੜਾ ਜਿਹਾ ਰੁੱਖ ਵੱਲ, ਮੇਰੀ ਧੀ ਬਹੁ ਛੋਟੀ ਹੈ, ਧੀ ਦੇ ਸਾਹਮਣੇ ਨਮਾਜ਼ ਖੇਮੇ ਬੰਨਣ ਦੇ। ਸ਼ਿਮਾ ਰੱਖਿਆ ਮੇਰੇ ਕੋਲ ਵਕਤ ਨਹੀਂ, ਮੈਂ ਤੈਨੂੰ ਮਾਰ ਕੇ ਜੁਮਾ ਪੜਨੇ ਜਮਾਤ ਰੱਖਦੀ ਹੈ। ਸਬਲਾ ਸਬਲਾ ਸੈਯਦਾ ਦੇ ਇਹ ਨੇ ਬਨੇ ਦਾ ਇਹ ਸੱਜਾ ਪਾਸੋਂ ਛੋੜ, ਇਹਨੂੰ ਖਬੇ ਹਵਾ। ਅਗਰ ਦੀਨ ਨੂੰ ਜ਼ਰੂਰਤ ਨਾ ਹੋਈ ਤੇਰੀ ਸ਼ਹਾਦਤ ਤੋਂ ਬਾਅਦ ਹੀ ਅੰਦਰ ਰਸਾ। ਇਮਾਮ ਫਰਮਾਇਆ ਭੇਣਾ ਤੁਹਾਡੀ ਮਿਹਰਬਾਨੀ, ਕਾਤਲ ਦੇ ਪਾਸੇ ਦੇਖ ਕੇ ਫਰਮਾਉਂਦੇ ਹੁਣ ਆਖਰੀ ਮਨ ਵਿੱਚ ਸਜਦਾ ਦੇਵਣ ਦੇ ਆਦੇ ਪੜ੍ਹ ਨਮਾਜ਼ ਤੇ ਫਾਇਦਾ ਦੇਂਦੀ। ਇਹ ਆ ਗੱਲ ਪਹੁੰਚਾਉਣੀ, ਇਹ ਹੱਥ ਬੱਧੀ ਕਰਾ, ਨਮਾਜ਼ ਨਾ ਛੋੜੇ, ਆਪਣੇ ਇਮਾਮ ਦੀ ਨਮਾਜ਼ ਸੁਣ। ਛੋਟੇ ਛੋਟੇ ਬਹਾਨੇ ਨਹੀਂ ਬਣਾਉਣੇ ਚਾਹੀਦੇ। ਇਮਾਮ ਤਾਂ ਇਤਨਾ ਜ਼ਖਮੀ ਹੈ ਜਿਸ ਵਿੱਚ ਹਵਾ ਗੁਜ਼ਰ ਵੈਂਦੀ ਹੈ। ਹਰ ਕਈ ਦੇਖਣਾ ਸ਼ੁਰੂ ਕੀਤਾ, ਕਯਾਮ ਰਕੂ ਕਯਾਮ ਸਜਦੇ ਸਾਰੇ ਇਮਾਮ ਦਾ ਸਜਦੇ ਸਾਰੇ ਸ਼ਿਮਰ ਬੇਗਰਤ ਖੱਬਾ ਧਮਾਲਾ ਦੇ ਜ਼ੁਲਫਨ ਪਾਏ ਸੱਜੇ ਹੱਥ ਨਾਲ ਉਸ ਪਹਿਲੀ ਜ਼ਰਬ ਮਾਰੀਏ ਮਾਸੂਮਾ ਜਨਾਬ ਫਿਲਾ ਤੂੰ ਹੱਥ ਛੁੜਾਏ ਬਾਬਾ ਬਾਬਾ ਕਰਕੇ ਫਿਉ ਤੇ ਧਰੀਏ ਕਾਤਲ ਨੂੰ ਆਦੀ ਹੱਥ ਕਾਧੋ ਮੇਰੇ ਪਿਉ ਦੀਆ